بسم الله الرحمن الرحيم. اللغة الفرنسية. وما هذا الخبر من على موقع TDN تريبيونال دو نت؟ تريبيونال دو نت كما نقول محكمة النت أو الانترنت. هذا العنوان كما نلاحظ عندنا ان شيا فا باسيونتي بوندون بلوس دو سي جور دوفون لوبيتال او سو تروف سون ماتر. ان شيا فا باسيونتي كلب va patienter, ينتظر pendant plus de 6 jours. Pendant, كما نقول أثناء. Pendant plus de 6 jours. يعني أثناء أكثر من 6 أيام. Devant l'hôpital, أمام المستشفى, où se trouve son maître. حيث يتواجد سيده. Où se trouve son maître. حيث يتواجد سيده. حيث يتواجد صاحب الكلب. كما سنتور a adopté il y a 9 ans un chien qu'il a nommé Bangkok. Comme un saint turc, il a été le chien a adopté un autre tabanna. Le verbe adopter est un fil tabanna. Un autre tabanna tiflun ou un autre tabanna machro en metalen. Il y a un autre hudhad al machro. Comme un saint turc a adopté. Idem, comme un saint turc, un nao tabanna il y a 9 ans. كما نقول هنا هناك 9 سنوات. المقصود هنا منذ 9 سنوات. إذن هذا الشخص تبنى منذ 9 سنوات أنشيا كلب كيل أنومي بانكوك الذي سماه بانكوك سلوسي أدور سون متر. هذا الأخير كما نقول يحب سيده سلوسي أدور سون متر. هذا الأخير يحب سيده أبوه كما نقول إلى نقطة. المقصود هنا أنه يحبه إلى درجة دولا طوندا لينتظره طوندا سيجور لمدة 6 أيام دوفون سون لوبيتال أمام مستشفى. أمام مستشفى المقصود أمام المستشفى الذي يرقد فيه. كما نلاحظ الكلب ينتظر أمام المستشفى. أن شيا تيميرير إكيادور سون متر. تيميرير كما نقول مندفع وعشوائي. مندفع وعشوائي إذن أنه يقوم بشيء بدون تفكير كما نقول وبدون تخطيط. بدون تفكير وتخطيط. إكيادور سون متر كلب مندفع كما نقول. إكيادور سون متر والذي يحب سيده. أشياء تيميرير إكيادور سون متر. إذا نتكلم عن كلب مندفع qui adore son maître ou le dit au sida. On le dit le meilleur compagnon de l'homme c'est le chien. On le dit le meilleur compagnon de l'homme c'est le chien. Et on le dit. On le dit. Le meilleur compagnon de l'homme c'est le chien ou le kelb. Et cet adage est véridique. Et cet adage est véridique. Et cet adage est véridique. وهذا القول مأثور أو هذا المثل أو هذه الحكمة. إذا نقول adage est véridique. أنها صريحة. Dans le cadre de cette magnifique histoire d'amour entre le chien Bangkok et son maître comme un saint turc. وهذا المثل أنه صريح هو صريح. Dans le cadre de cette magnifique histoire. في إطار هذه القصة الجميلة d'amour entre le maître Bangkok. يعني في إطار هذه القصة الجميلة للحب بين الكلب Bangkok et son maître comme un saint turc. ثم بين سيده comme un saint turc. qu'il a adopté il y a 9 ans. الذي تبناه منذ 9 سنوات. comme un 68 ans. كمال a 68 ans. إذن كمال عنده 68 سنة. كمال a 68 ans. إذن كمال عنده 68 سنة. Il est turc et vit près de la ville de Trabzon. Il est turc, هو تركي. Et vit ويعيش أو يسكن près de la ville de Trabzon. ثم يعيش قرب مدينة Trabzon. Au nord-est du pays. في الشمال الشرقي. للبلاد في الشمال الشرقي للبلاد في الشمال الشرقي للبلاد المقصود في الشمال الشرقي لتركيا.
Il est hospitalisé en urgence après avoir fait une hémorragie cérébrale. Et il ne peut pas emmener son chien avec lui. Il est hospitalisé. إذا هو أدخل إلى المستشفى هو أدخل إلى المستشفى en urgence في حالة استعجالية. Il est hospitalisé en urgence après avoir fait une hémorragie. Il est hospitalisé en urgence après avoir fait une hémorragie cérébrale. Et il ne peut pas emmener son chien avec lui. Il est hospitalisé en urgence après avoir fait une hémorragie cérébrale et il ne peut pas emmener son chien avec lui. Il est hospitalisé. هو أدخل إلى المستشفى en urgence في حالة استعجالية après avoir fait une hémorragie cérébrale كما نقول بعدما قام ب بعدما فعل une hémorragie cérébrale طبعا نتكلم عن cérébral relatif au cerveau شيء ما له علاقة بالمخ le cerveau يعني المخ نقول cérébral كما نقول مخي une hémorragie cérébrale كما نقول نزيف مخي هنا اذا نتكلم عن نزيف على مستوى المخ اي il ne peut pas emmener son chien avec lui اي il ne peut pas ولا يستطيع طبعا عندنا لو فان بوفوار اي il ne peut pas emmener يعني ان يقود emmener انه ياخذ معه son chien avec lui emmener انه ياخذ son chien كما نقول انه يقود انه يصطحب بمعنى اخر emmener كما نقول انه يصطحب او ياخذ أو يقود مثلا إذن إن بابا إمي سون شيا أفيك لوي ولا يستطيع أن يصطحب كلبه معه كوم سون متر نو روفيا با على ميزون كوم سون متر نو روفيا با على ميزون عندما سيده نو روفيا با يعني أنه لم يعد قلنا لو فيرب روفونيغ عندنا فعل روفونيغ الذي يعني رجع كوم سون متر نو روفيا با على ميزون عندما سيده لم يعد إلى المنزل بونكيك ديسيد دو سو روندر دوفون لي بورت دو لوبيتال دو ترابزون بونكيك ديسيد إذا نتكلم على الكلب بونكيك ديسيد دو سو روندر طبعا سو روندر هنا يعني أنه يذهب إلى مكان ما سو روندر المقصود به أنك تذهب إلى مكان ما كما عندنا هنا طبعا لها معاني أخرى الذي يهمنا هنا أنها تعني ذهب إلى مكان ما بونكيك ديسيد دو سو روندر بونكيك أنه قرر ليذهب ديسيد دو سوغوندر دوفون لي بورت دو لوبيتال دو ترابزون إذا بونكيك ديسيد دو سوغوندر دوفون لي بورت دو لوبيتال دو ترابزون بونكيك قرر الذهاب أمام أبواب مستشفى ترابزون إي باسيونت ثم ينتظر أو يصبر طبعا لا باسيونس تتجمع فيها الإنتظار والصبر إي باسيونت طبعا هنا عندنا لو فيغ باسيونتي باسيونت المقصود به انك تصبر او تنتظر الى غير ذلك اي باسيونت دون ليسبوار ثم ينتظر او يصبر دون ليسبوار يعني في امل دوفوار ريفونير كومال دوفوار ريفونير كومال ليرى عودة كومال ماليتا دو كومال اي غراف لكن حالة كومال هي خطيرة ماليتا دو كومال اي غراف لكن حالة كومال اي غراف أنها خطيرة. سلوسي هذا الأخير نتكلم عن كومال دوا دونك ريستي بليزيور جور أ لوبيتال. يتوجب إذن البقاء. يتوجب إذن البقاء. سلوسي دوا دونك ريستي بليزيور جور أ لوبيتال. إذن يتوجب عليه البقاء عدة أيام في المستشفى. سلوسي دوا دونك ريستي بليزيور جور أ لوبيتال. هذا الأخير يتوجب عليه البقاء عدة أيام في المستشفى. Le personnel de l'hôpital organise les retrouvailles. Le personnel de l'hôpital organise les retrouvailles. Le personnel de l'hôpital. Et de notre clame al mustakhdami. Al mustashfa organise. On a le verbe organiser. Adafi al nabdama. Les retrouvailles. Tab al maqsoud bi alam shaml. Notre clame al joyeuse retrouvailles. Notre clame al lam shaml saïd. لم شملين سعيد المقصود أننا نجمع بالأشخاص الذين افترقوا الذين تفرقوا حتى يلتم شملهم إذا لو بيرسونيل دو لوبيتال أورغانيز لي روتروفاي هنا سيتم الجمع بين الكلب وسيده كما يتم الجمع بالأشخاص الذين اختصموا مثلا وتفرقوا
voyait le chien de son père patienter désespérément devant l'hôpital, et donne ra'iyan, voyant, wa huwa yara bima'n akhar. Le chien de son père, kalb abihi, le chien de son père, kalb abihi, patientait désespérément, yani anna yantadir, ou sabiran, désespérément, yani bidoun amal. هذا الصبر لم يكلل بأن يرى سيده إذا نتكلم عن désespérément كما نقول بفقدان أمل devant l'hôpital أمام المستشفى voyez le chien de son père patienter désespérément devant l'hôpital en heure et je l'ai tente de l'amener chez elle voyez le chien de son père patienter désespérément devant l'hôpital en heure et je l'ai tente de l'amener chez elle إذا en heure et je l'ai أنها حاولت دو لمني شزال حاولت أخذه عندها حاولت أخذ الكلب عندها حاولت أن تأخذ الكلب عندها إلى منزلها ميسيزيفو صنفا لكن جهودها باءت بالفشل ميسيزيفو صنفا المقصود أن جهودها باءت بالفشل تلمتا كل صباح بانكي وبي بانكيك s'échappe et retourne se positionner devant l'hôpital, yani kul sabahat, al maqsoud kul sabah, bankik, s'échappe, anno yaflit, anno yahrub bimana akhar, et retourne, thumma ya'oud, se positionner, annahu yatamarkaz, kama naqoul, devant l'hôpital, à 9h, amama, al mustashfa, à 9h, ma'a at-tasi'a. Le personnel de l'hôpital finit par remarquer ce chien. Le personnel de l'hôpital, et de l'éteclame en Moustachdam et Moustachfa, finit. Annahum intahou bimana akhar. Le personnel, kalima mudakkara, wa mufrada kamru lahid, al-maqsud bin Moustachdamin, mejmou al-Moustachdamin, kamru l'éteclame en fariq. Le personnel de l'hôpital finit. Had al-Moustachdamin, ou had al-mejmou a kamru l'akoul, أو نتكلم عن مجموعة المستخدمين مثلا في المستشفى فيني أنها انتهت par remarquer انتهت بملاحظة سوشيا هذا الكلب فيني par remarquer سوشيا انتهت بملاحظة هذا الكلب يعني أن انتبهت إلى تصرفات هذا الكلب très solidaire avec son maître très solidaire avec son maître الجد متضامن avec son maître مع سيده إذا لاحظوا بأن هذا الكلب لا يتواجد هناك هكذا بل أنه يتواجد متضامنا مع سيده إلو نوريس يعني أنهم أصبحوا يعطوه الأكل إلو نوريس يعني أنهم يطعمونه قلنا لو فيرب نوريغ ومنها لا نوريتور يعني الأكل لا نوريتور يعني الأكل هنا عندنا إل نوريس إذا طبعا هذا الفعل ينتمي للمجموعة الثانية كما تلاحظوا إل نوريس يعني هم يطعمون إل نوريس يعني هم يطعمون إي باس دي طون أفيك لوي ثم يمضون الوقت معه يعني أنهم كانوا يجلسون إلى جانبه ويمضون معه وقتا أتوندغي باغ سيت سيتياسيون يعني كما نقول أنهم تأثروا بهذه الوضعية أتوندغي نتكلم عن هاد المجموعة من الأشخاص نقول عنها attendri طبعا نتكلم هنا عن لوفاب نتحدث هنا عن لوفاب attendrir تجعل شيئا لينا attendrir نقول مثلا il faut battre ce gigot pour l'attendrir il faut battre ce gigot pour l'attendrir يجب ضرب هذه قطعه اللحم من اجل جعلها لينا attendrir اذا هنا نتكلم عن هاد لي بيرسونيل نقول عنهم attendri يعني كما نقول أنهم لانوا بمعنى آخر أنهم تأثروا لحالة الكلب أتوندغي باغ سيت سيتياسيون إذا هم لانوا لهذه الوضعية إذا كما نقول أنهم متأثرين بهذه الوضعية إذا لزانفيرميير ديسيد دوغانيزي لي روتروفاي أونتخ بانكيك إي كوما سونتيغ لزانفيرميير إذا نتكلم عن الممرضين ديسيد انهم قرروا دوغانيزي تنظيم لي روتروفاي قرروا تنظيم لم الشمل اونتخ بانكيك
et comment son turc. بين الكلب بانكيك ثم سيده comment son turc. بينه وبين سيده comment son turc. Devant l'hôpital. أمام المستشفى. Des retrouvailles qui ont réjoui autant mon cœur que Kumal. Qui ont réjoui autant mon cœur que Kumal. إذا نتكلم عن لم شمل هذا الذي حدث كي يغيجوي التي أفرحت. طبعا كما نلاحظ بأن غطخوفاي هنا تأتي كلمة جمعا المقصود بلم الشمل. كما نتكلم عن مجموعة أشياء هنا دي غطخوفاي كي يغيجوي نتكلم عن هد لي غطخوفاي كما نقول لم الشمل كي يغيجوي التي أفرحت. طبعا نتكلم عن لوفيرب غيجوير غيجوير إذا فعل أفرح أنك تسعد. إذا هد لم الشمل أنه أسعد كي يغيجوي أوطون بونكور أسعدت بونكور كوكومان كما كومان يعني أن أسعدت الإثنان معا أسعدت الكلب وسيده. المومونك دو طو أوطخ أنه ينقصني من وقت لآخر أنه ينقصني من وقت لآخر يعني أنني كنت أتمنى أن أكون معه من وقت لآخر. Il me manque de temps à autre. Des retrouvailles qui ont réjoui autant mon cœur que Kumal. إذا نتكلم عن لم الشمل كي يغيجوي التي أسعدت autant على حد السواء بنفس القدر كما نقول mon cœur que Kumal. أسعدت mon cœur ثم Kumal على حد السواء. Il me manque de temps à autre. Je l'appelle par la fenêtre. كنت أناديه من النافذة. Il se calme alors un petit peu. عندما كنت أناديه من النافذة كان يهدأ حينها شيئا ما. Explique Kumal كما شرح Kumal كما كرهت الذي لم تكن له إلا عجلة واحدة. المقصود أنه كان مستعجل من أجل شيء واحد. كينا كرهت الذي لم يكن مستعجلا إلا لشيء واحد كما نقول. كما نقول هنا الذي لم تكن له إلا عجلة واحدة. كينا كرهت الذي لم تكن له إلا عجلة واحدة. المقصود هنا الذي لم يكن مستعجلا إلا لشيء واحد. ما هو هذا الشيء؟ غونتخي شيلوي أفيك بونكيك. الدخول إلى منزله هنا عندما الدخول عنده الدخول عنده. المقصود الدخول إلى منزله أفيك بونكيك. إذا هذا الشخص كان مستعجلا وهو يشرح كان مستعجلا أن يدخل إلى منزله مع بونكيك. إذا هذا فيما يخص الفقرة. حياكم الله وإلى لقاء قادم بإذن الله.